waxaa jirto duco aad u qiimo badan. Nebi Maxamed sallallahu calayhi wasallam uu xaaskiisa Caaisha baray ku tilmaamay inay tahay ducadan jawaamic adduca kulligeeda inay kuu koobayso. aa weydiisanaysid khayr kastuu Nebi Maxamed sallallahu calayhi wasallam Ilaahay weydiistay, kaa magangelinayso shar kasto ama dhib kastuu Nebi Maxamed sallallahu calayhi wasallam Ilaahay ka magangalay. Haddaba ducadaas waa maxay? Goormaana lagu ducoystaa? وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا إله إلا درت سجع الميل والبدنك أكل جوكتان. السلام عليكم ورحمة الله وبركاته. وحلق ذي لباتنات أما ducadii labaatanaad oo ahayd ducooyinkii bisha Ramadaan, bishii dembi dhaafka, bishii raxmadda, bishii khayrka, bishuu Ilaahay qur'aanka soo dejiyey, bishii barakada, bishii samada la furaysi ducadiina loo aqbalo, bishii naarta la xiraysu Ilaahay naarta naga badbaadiyo, bishii jannada la furaayay albaabadeedasu Ilaahay ahlu janna naaga dhigo, Ilaahu naarta naga xoray, dembigiina dhaaf, dembiga waalidkeena dhaaf, soonkeena iyo salaadeena iyo qur'aankeena iyo ducadeena Ilaahayow aqbal, Ilaahayow nawaafaji laylat alqadr. Allahumma aamiin. Walaalayaal, saa u jeedaan wax la xisaabo wuu dhammaana. Ramadaankii shalay bilaabanayay maanta waa 29 maalmood ama 10 maalmood keliya ka dhiman. Dadka loo dembi dhaafay ma ka mid noqonay? soonkeena iyo salaadeena ma la aqbalay? ma naqaano. Laakiin Ilaahayga kariimka waxaan weydiisanaynaa inuu nagu daro dadka naarta laga xoreeyey, jannadana loo qoray, soonkooda la aqbalay, salaadooda la aqbalay. Ilaahayna waxaan weydiisanaynaa leylat alqadr inuu na waafajiyo. Walaalayaal, maanta ducada idiin wada waxay tahay duco aad u qiimo badan. Qaybteeda koowaad shalan soo gelinay. Caaisha radiyallahu anha maalin maalmaha ka mid ah gurigeeda joogta ah, beheda Abubakar soo galay isagoo wax rabo. caaishana way tukanaysay. markaas kadib nebi sallallahu alayhi wasallam wuxuu ku yiri caaishooy, calayki bijumali ducaa wa jawaamica. caaishooy, waxaa ku ducoysataa jumali ducaa, ducada dhan wax kuu soo koobaya iyo jawaamicdiisa. markaasi wuxuu ku tiri yaa rasuul allah, wamaa jumali ducaai wa jawaamica, maxaa waa jumali ducaa iyo jawaamicdiisa? kadib nebi maxamed sallallahu calayhi wasallam caaisha wuxuu baray ducadan aadka u qiimaha badan. tayib, ducada qaybteeda koowaad shalan soo gelinay. qaybteeda u dambeysana maanta aan sheegeynaa insha allah tacaala, waana ku celcelinaa saan u xifdisaan. marka koowaad hal mar aan sheegaa macnaheedaan sheegaa, kadibna waa ku celcelinaa insha allah tacaala. ducada waxaa waa marka allahumma innii as'aluka min khayri maa sa'alaka cabduka wa nabiyuka muxammadin sallallahu calayhi wasallam وأعوذ بك من شر ما استعاذ به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. مركنا كوالينا اللهم إني أسألك من خير ما سألك عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم وأعوذ بك من شر ما استعاذ به عبدك ونبيك محمد أما ومن شر ما عاذ به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. ولا لا سأجيدان دعاء ودعاء قيمة بضان قيبت هذه كوبات شلا سوقي لين قيبت هذا نحن هوري يوم سوقي لين قيبت قدام بيسو ولا بقي ببسا ما تشيقين إن شاء الله تعالى. معنى هذا مركا أقاتب معاك هذا مركا سأقانيسا وأنا كنت عوي سندون إن شاء الله تعالى. دعاء قيبت هذا كوبات مركا وحاوي اللهم إلهيو إني aniga as'aluka waxaan ku weydiisanaa hadaa jamac lahayna maxaalayna allahumma inna ilaahayow annaga nas'aluka waxaan ku weydiisanaynaa min khayri maa sa'alaka cabduka wa nabiyuka muxammadin sala allahu calayhi wasalam. cajiib, si fiican u dhegeyso. ilaahayow waxaan ku weydiistay khayr kasto uu ku weydiistay nebigaaga adoonkaaga Muxammed sallallahu calayhi wasallam.
عجيب دعاء المركي الوليه وجمل الدعاء وجوامعه مركي الولها عيار عيار معها جمل الدعاء وجوامعه وايه فاشا ماشي تعالى وحيت النبي محمد صلى الله عليه وسلم خير وسن إلهي ويدي سن المجرتا هذه سويدي سؤال جواب تضوح حومية نبيجي خير كواية ونبيجي رحمة دواية خير كستو أن أغنها يوحان أغين بوا النبي إله وحيوده جوامع الكلم إلهي سيي خير كستو إله ويديستي نبيجي خير كست إلهي جنو ويديستي نبيجي خير كستو ومسكح هذا صوغ اللي وحان مسكح هذا سوق لينبو إلهي ويديستي هذه محامس كحدا صوغ راي وحيرو خير صوغ راي سو ماهن خير كاغا واوينينيسا وحا لدي إلهيو وحا كوي ديستي خير كستو وكوي ديستي نبي محمد صلى الله عليه وسلم هذه خير كارت محاوة إيشيك مركا وحيالا خير كأو تقال أهربت المحاوة حارتا حولو حارتا قور حارتا عرور حارتا قوري وين بابور في عن شق في عن حولو أدوين تساربتاي آخرو محاربتاي قبرك اللي قابت بادي حياة البرزخ نارت اللي قابت بادي جنة آقشي وحاس دن جمل الدعاء وحاس دن وحيكو كوبنتا كلمة عن فيري اللهم إني أسألك خير ما سألك عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم إله وحان كوي ديستي خير كستو وكوي ديستي أدونك محمد صلى الله عليه وسلم النبي قاقا خير كستو مسكح هذا صوت قلعي وحا تقانين إي وحا ذن أقولين خير الدون إيو خير آخر لبضى بإله سبحانه وتعالى ووي ديسنيسا وأعوذ بك خيرك وسوي ديسا سوماها لبعجر لكن وأعوذ بك إله وحان كام مغنقلي من شر ما عاد به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم أما استعاذ به إله وحان كام مغنقلي شر كستو لب كستو حمان كستو عليس كستو وح كستو شر تقاني ونبي محمد كصلي صلى الله عليه وسلم كام مغان قالي نبي قاقي أدون كاقا وأمد أن آدم عرورتي سنن آد كدورتي وحان كام مغان قالي وح كستو وحمان وكام مغان قالي شر كستو وكام مغان قالي إله وكام مغان قالي هذه محاوة حاكا بقويسد بيننا شيرتد خياننا سميسد قفئنا ذلمسد دبات إني كود عضو شركستو فقير إنا نقطي دباتكستو وايه إله هو كامن قال شركستو كامن قال شرط الدنيا وعربكي ووهريو جسمي جيجا وحاك لو كامن قال شرط قبري كامن قال قبري إله هو حاكامن قال إن لو عذابه سؤاش إن لو أتكيو إن لو عيريريو إله هو كامن قال آخر مركان تجان إله وحان كام مجن قالي إن حسابت اللي وقت كيو لبعت بدن دم ببدن إن ماشي الله إماضو دتك إن كف ذي حوبه لأن دتك آخر فذي حوبه مكي لو يرو وهبل هبل لي راهذو وماشي مركو يماضو ويراهذو سان إسان سان دتك هرنا الوعيبه إله وحان كام مجن قالي تاسن شرطس إله وكام مجن قالي آخر دتك هاي وعيبين شرط أقوين وحواي إله يو إنا النار قلو إله هو كام قال شرك استو النبي محمد صلى الله عليه وسلم كام قال إله أنا هو كام قال مركا دعاء فيري إلهي سبحانه وتعالى وحاوي دي سنيس خير كستو والنبي محمد ويديستي خير كأدوية أردن خير كستو النبي محمد صلى الله عليه وسلم أدوية ويديستي وأظن مسكح هذا صو قال وحير بتأهات الدنيا وها نقطة وحاج عشيد وحاد أقوني وحاد تقاند به إلى وحال هذا آخر جنة كوي ديستي عذابت لقي إلى كوي خير كستو النبي محمد صلى الله عليه وسلم كوي ديستي وكوي ديستي وحان كام مجن قالي شر كستو النبي محمد صلى الله عليه وسلم كام مجن قاليني إلى هو كام مجن قالي شر الدون قبر اللي هو عذابه حسابتي اللي وقت كي نار جهنم إلى أنقل إله وشرطة صلنا وكام أنقل ولا سأجيدان دعاء ودعاء آد وقيمة بضم واي وآد معان وحاوى جمل الدعاء وجوامعه دعوين كرنا لسو جملي إي جوامعه سواي ودعاء قابا واي تن
يتي هورو اسكو درسو سغالي توبان ايتان اسكو درسو كدو عويسو إلهي سبحانه وتعالى وحوكو سينا خير أدون دن إي خير آخرو أذيق لي بخيل هنقولين أذيق نفتاد هكا بخيلين دعا دان حفدي كدو عويسو شمرك وعلينا إن شاء الله تعالى دعا دا ساكو حفدي سان حفدي أو كدو عويسو ولا لها كالانا بر خير الله كسيه. اللهم إني أسألك من خير ما سألك عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم، وأعوذ بك من شر ما استعاذ به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إني أسألك من خير ما سألك عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم، وأعوذ بك من شر ما استعاذ به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إني أسألك من خير ما سألك عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم، وأعوذ بك من شر ما استعاذ به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. أقول دنبيتي الله سبحانه وتعالى وحاوي دي سنين دنبيقين إنو ضافو دنبيق والدكين ضافو نوغو ختم خير سيدو لباتن كما الموت هذا نوغو ختم خير نوغو ختم ما أنتو ما أنت لباتن كما صومنا سيدو خير نوغو ختم إلهي سبحانه وتعالى وحاوي دي سنين خير نوغو ختم رمضانك إلهي ليلة القدر نوافجيو خاتمه ونكسن نصي الدوين الخاتمه ونكسن وخاتمه. اللهم آمين دعويستا ودعاء دقيم بان تاني تيه رب اسكوه درس دو حفظيه كل دعويس خير الله يدين سي لأن بشي بشي دعاء ويديستن إله ليلة القدر نوافجيه ذاتك نارت لقو حري النوغ درو. جزاكم الله خيرا بارك الله فيكم إله درتي سايدين جعلا وإنو بحرتو إيه دعاك لو قصوب إلا بحر لا يقارا محالقا ربا إنا دقيستي وآد حفظيسي وأت كد عويستي ولا لها كلام أسيب بس بخيل هنقولين خير الله كسيو. جزاكم الله خيرا بارك الله فيكم إلهي درتي سنين جعلها. السلام عليكم ورحمة الله وبركاته.